Oui, alhamdoulilah, les répondait, hein. مش كنت داير constipé. constipé كيما راجلك. لا لا محسوب راجلك كيشنف. انتي constipé باسكو ضربتي الروز سمانة حنونة سي نورمال. شبيك يا راجع خير الروز مع كاع الدراهم لا لا محسوب عنده راجلك نو كي جابو الصباح ياكلو الليل شتو 4 فوا 4 غير كيما جبتيها. كونستيبي تعرفي واش دوك نعطيك اون بون ايدي في لا كونستيباسيون تولي تبعيني في الكونتور باسكو شوفي راديا ايما واش تقرلو راديا قلتلك لا لا مقلتلكش نتقرلو قلتلكش تقرلو راديا واش راح نقولك tu m'as oublié le bonheur de la discussion volontaire ولا غنتيا على لا constipation justement بزاف الناس حابه نقول لك واش حاني حابه بصح نبيعها لك اوزين ولا كش لابوغاتوار تسمى من تيباتر تسمى ما نمدش هكدايا عندي اون ايدي شوفي حنايا كيما يقول لك الشعب كونستيبي عندنا الكولون ديجا مقلقين نديرو السياسه وين ما لازمش وما نديروش السياسه وين لازم فهمتيني صح الحمد لله قول لي كي نجي راح ندير لايف غير صح ميرسي ايما شنو هادية واش شفت البنات اخلا درما راديا نطلي اللحية راديا يا راديا الحمد لله نطلي اللحية اسكو ما شربتش الدواء تاع الليل عندي زالوسيناكسيون شغل راني نبان نشوف روحي عندي اللحية البوك شغل راني نشبه العزيز يما العزيزة انا وليت راجل نبان شغل يخا فيلاج بيبل انت نايفي يخا وانتي كيفاش راكي تشوفي فيا نورمال ستاجير بصح دابا تشوفيني مش لاغم واللحية قال لي هادوك على جيريت ايا صحة واش نقول لهم داكو يدعوا لي بونسوار مساء الخير معاكم خالتي تماني كال فوزان بوكو نحبكم بزاف سالي راكم تشوفوني راني منورة بصح انايا راني نشوف روحي ديفيرونت ماشي كيما نتوما دونك عندي بروبليم جو سي با انا منين جاتني هاد اللحية في كبري بعد لا لا كسكو سي ماش حبيبتي شوف المسالي شراكي صافا تمام صافا شوية ديك المرة رحتي علينا وغبتي جبتي الحساء ورحتي وعلاش واش لاغم تمام خرجوا عليك انتي تاني قلت لك السلام شوفي انا كشاني راني بالبوك تقولي مرحبا بالواد خالية مي تو سافي هدايا باسكو درت الفاكسان تاع لا كوفيد منو يشعر نسا وهيدا بوك مي مناكش تاعك تمام ملاح الله يسلمك استناي وكنا قالوا لي عبزي نحي هاد الفيلتر اوف ماشي دي زالوسيناسيون هكذا ندير هكذا فوالا ديك تاتا تيمو توب تاتا تيمو تامو شوفي يا اختي لقيتهم سيتهم رفدتهم ديتهم عطاولك شابات بدراهم ما سرقتهم وعلى كان الباطل في الجزائر انا ما نسمعش بالباطل في الجزائر يا اختي دخلت عند واحد الشيخ كنت لابسه تعرفي جبه شويه مزبوطه جي كومبري كو سيتي ان فيسيو قلت له وري لي هاد الناقش فيهم لي روبيكس جبدهم لي سيتهم ومن بعد داخل هكدا شويه خديت لا كاميرا كسرتها
رفدت له كالكو بيي وجيت خدمتها مع بنت عمي. جا عليك والله. مي تاتا وعلاش ديتي اليوم شعرك؟ تكوني شابه بزاف بشعرك. وي جو سي باسكو شعري ديتو درت فوق الفولارة. اسنى دوك نحي الفولارة وندير شعري. تاتا تقفي. باش يبان شعري باسكو كي ندير الفولارة انا شغل ندير الخمار تعرفيني مدينة. يهديك دونك ربي. يخفى على شعري ما مشطو ميم با. شوفي ما مشطوش على معليش سامحيني تاتا. تعرفي. ما مشطوش باسكو كنت دايرة فوق لا فولارت. لا مي فولارت معليش كنت دايرة تاتا فولارت. كامل. طوب انا لا كولور هذيك عجبتني، لازم ندير كيما هذيك. نبعتك ولا حبيتي عند ضيفية في باب الواد فرون فالي. ندير لك مساج بلونجوار ومن بعد ندير لك زيت الزيت الاصفر. لا لا تاتا ودير كامل لك خصك شويه. ماساج وكاع. انا نحب ندير شعري برك. اها فوالا اكزاكتومون عندك الحق. قلت لك دير لك دي ماش جونيسيزي ودير لك شويه كيفاش تقولوا ترى بلون بلون. ترى بهدايا بلون بلون جاي بلون جابوه واقيلا متنس تكون تخيش ومن بعد تغسل لك شعرك بلومو ليزيس. شحال مليح لومو كامل. بيان سور ما على بالك تبني لومو. كيما انا نقول لك واش نحير ولا غير اليوم نقول لك ما فغيفي ما نكذبش نوري لك حقيقة حياتي. كاين حاجة انا تشوكيني. قبيلة كنت عندنا الاجر لواحد المرأة ماتت القطة تاعها. مسكينة زعما تزوجت ربات قطة ماتت لها. متربي موت القط موت القط. تتخزر فيا هكايتو تتخزر فيا اون لارجون ترافير. قالت لي كي مجروحة صح عندي اون بليسور و اون بوطون هنايا فوق الغوج على شنو. قلت لها نورمال. قالت لي كيفاش؟ قلت لها درتها بالبيك. قالت لي مازالك بالبيك والناس. قالت لي راهي ليبيلاسيون ديفينيتير والناس تروح وديري تاتواج ولي بيرسينغ هادوك. قلت لها انا هاوليك جامي يخطيني وجامي يخطيني الى يوم الدين. هدايا تخي بيان. و طون زون طون كي نشوف بلي كمان قعد لي شويه من لحيه وعندي عقيقه ولا عندي عرس ولا واش ندير مقصود تاع كيرتون ونحي. يا اختي الجينا غاليه. نروح انايا نشري. انا موالفين جيبي وللناس نروح انا نشري. كما قالت لي وحده قالت لي انت كنت صغيره وقيله موديل. قلت لها كيفاش عرفتي؟ كنت مانكان. قالت لي دوماش كبرتي. قلت لها على دوماش كبرتي وعلى بوركوا علاش الجمله الثانيه وعلى ما حطيتيش في الجمله الاولى. شي داكوغ. تامو راكي كي هايله. معايا. تباني 20 سنه. جي كومبري كو سيتي دو لا جالوبسي. ما قلت لها بلي غيورة بصح. مي اليوم تاتا راني تامو مريزيرفي قالك لك اون واحد. سوربريز. تامو قالك لا واحد لا بصح تحسن ماناش نسمعوك. متعوده. ماناش نسمعوك. ما نباليش علاه. نحبط وزيدي عاودي لا لا طلعي. يا حطي وطلعي كيما حبيتي يا بنتي. بتنج. دي حبيبتي وهادي سيت اون انستغراماز سيت اون يوتيوبرز وتحبني تحبني باللي الخير ماشي كيما العب ديالنا في اللايف. هاي هنايا عينوها جاب لي ربي. انا ما نمشعهاش حتى تجي باش نهضر عليها. هكذا راكي تسمعي اسمعي تامو. كانوا يحبيني منشروا فيك. قلت لهم استناو حتى تجي وهضروا. دوكا راحوا. اللي نعرفوهم تامو هادو ما ما تربيوش فيا. ماناش نسمعوك بيان على بالك. قلت لك هادو ما ترباو على يديا نعرفهم. على بالي جو سي نو الحق هادو ما شغل غدوه نشفي لكم كيندر بوينو تاع الجزائر. واحد قسموا على زوج يا اخي لي فون. لي فون ولي فانات. انا تاني تعرفي حبيت نحل حبيت ندير اون ريفيو كيما كلود فرانسوا.
salut les تامو alors que c'était salut les copains. وحابة تاني ندير جمعية تاع الكليبسونات، ونعلم النساء يطلبوا كيفاش تكري طفل، كي وين تروحي من كاين دراهم هذاك اليوم ايتو، ونوليو قوم الطلابات السراقين يسرقوا منا، احنا نخطفوا لهم منا دريهماتهم. تطلبي نعلم لك تجرحي وجهك تباني بالافريه، نعطيك فو اكستري دو نيسونس، نعلم لك تكذبي، ندير لك ديكور وقتها تكذبي على اي ساعه، وش لازم، كيفاش تبكي، كي ما يجيكش البكا بالبصل، كاين التوم، كاين التوت، كاين الفرقوعه، كاين الكانيطه المصدة، كانيطه تحم الصدة داخليا وخارجيا. Il y a toujours une solution à un problème. هذه معروفة. Une solution pour la problème. إيه ولا لا؟ صح. كونفيرمي لهم. أنا بنيتي مي نهضر تامو وهذه فاصون. ما دخليش الكارطة في البريفي. تاتا تامو راني زعفانة. صح، يعني الحق يقال صح، ما نكذبش. مرجعوني تفارتيا غدا نروح نيكف عليك يخ على هذوك الكافيات اللي ولاو يروحوا يحطوا. عباك اللي مانيش نسمعك، بس je vais faire un test. Les amis qui êtes avec nous, vous pouvez nous dire si vous nous écoutez ou pas. تاتا تامو واحد عطالك النيميرو تاعو، هات برادي. تامو واحد عطالك النيميرو. عطاني النيميرو تاعو. واه او تما. لا نقول له قال لك تاتا تامو قال لك انتي حلوه، قال لك انا عندي مراه وجي بريفير نطلق المراه تاعي على جالك. ولا يدير هكذا بني ولا منيتو خبلي تاتا تامو. تخرج ولا تنحي لي الخبزه، قلت لك ما تنحيليش الخبزه في لي ريزو. شوف انت يا تهدرت واش نقول لك، انت اللي ديسيدي تطلقها ماشي انا اللي درت النميمه. روح طلقها داكوغ، وبعدا روح لاميري يجيب لي لاتيستاسيون بلي انت ماشي مزوج داكوغ. حنا نشرفو بارتمان 60 مليون، 60 مليون في الكونت، سمبليسي وداكشي فوالا، وما نسكنش في داري فوالا، و بلوس دو 40 ans ça peut tenir فوالا، وفي الليل ما نرقدش، وواعرة ما نكذبش، واعرة ما نكذبش. علاش نكذب؟ لا لبيبة، هاي لبيبة تهضر. لبيبة بديتها دي 3 ans jusqu'à 11 ans، وانا نربي فيها على دو 15 ans كانت تكتب الطعام، نضرب لها بالهلاوة في يديها. شفاي؟ شافية؟ وي راكي تخي وي ضربتها انا الطعام يا تامو بعيد. كسرها الفلفل طوماطيش، راحت علمتها ثاني تدرسكي، علمتها دير لوسكي سوغ لا نيج، علمتها عندك يعني مواقف فوالا ما تحشم بزاف. كنتي واش درتي اليوم؟ كنت شافي الانتيريسونت اليوم؟ انا رقدت حتى لدوكا باش نض، ما درت والو يا تامو. وانا اللي نمشي مع الفات ونعيط لك يقولوا لي مغلقه وقعد مازال القطايه والمغطيه طاطيه اكزاكتومون، مجال طاطيه. مازال تعطيه. ومن بعد رحت طلبت شويه، درت لي كارتي ما تنزل دراهم اكتوالمون، شي حاجه يعني بندقيه. ومن بعد فطرنا درنا، درت عندها حتى عندها راديا يمثلنا عليك خاطي واش راهي توحشتها. سلمي عليها انا توحشتها. احنا نقولهاش بلي حليتي تاع السبا هذاك نجي بروفيتي كي تطلب ثاني. تاتا تامو على بالك واش حبي ديري لي كارطه؟ هي نلعب لي كارطه. داكوغ، وعلاش لا ايوا قدامي تحكوا لي كلش صح. بون راني فاهم. بالك تفرقني انت ما كنتي صغيره. لا طاطا كنتي كدابه. شتي تهضر بالجمهور. انا كدابه بكري، مي دوكا ما نكذبش تاتا. لا كنتي بياعه ماشي كدابه. بون شوفي مالي هنايا هذا سان جو كون ابل لي زوراكل دو بيلين. بارطاجيو اللايف.
هادو يبارطاجيو ما يحبونيش. اسني دوك انا ندير لا كاميرا مع التفكر فوالا. نفهمكم شوفي مليح، تبعيني نتيا بيان دوك، تبعيني بيان دوك كتابي شوف. اوكي تاتا تيمون. دابور نخلصوهم. شتي تالمون قدم تحسي بلي جاو من الميوزي من المتحف فيه. شوف دركا نقسمهم على زوج ولا على ثلاثة؟ واش حبيتي انت؟ هو على زوج. عندك 100 d'accord. D'abord, avant de te demander un chiffre, ندورهم نشوف quelles sont les deux cartes maîtresses. واش راهم يقولوا لي، واش راهم رايحين على واش راهم رايحين يهضروا هاد لي كارت. ان شاء الله على D'abord, le premier truc c'est une rupture. Comme si tu étais au bord de la rupture, ou là comme si tu avais décidé تحبسي تقطعي الياس وبين الليلة والنهار العقل يولي je sais pas. En tout cas, Anna, je te sens sur une autre route. Je m'explique. C'est-à-dire, là, تقول بلي هاد les 3 ans اللي جايين ça va être 3 années très différentes pour toi. Vraiment positivement différentes pour toi. D'accord? Ou Caïn, ça parle donc de la vie personnelle, de la famille et de la santé d'un homme. صحة راجل، صحة راجل. تقدر تكون الصحة تاع البال، c'est-à-dire la santé morale et la santé physique. D'accord? واش نقول لك انتيا؟ اعطيني ان شيفر ولا ان نومبر entre 1 et 20. بين 1 وبين 20. بين 1 وبين 20 13. 13 en numérologie عطينا le 4. انت ما زدتيش au mois d'avril ولا le 4 d'un mois. انا جوي. C'est bon. ناخذ هاد الباكي ولا الاخر؟ الاخر. ايوه بسم الله. حلي بيان ودنيك ها. واه. Alors, je sais pas pourquoi. جزت عليه واحد الوقت نقول لك vraiment واش نحس. Tu es d'accord avec moi? Je dis vraiment, je suis sincère, hein? C'est pas un sketch, hein? D'accord. Alors, شوف نقول لك تسحب لي كود ما يتحلبوش الناس. Parce que vraiment j'ai des روجتي فيا حاجة. قال لك قال لك هاد لا بيرسون هي en plus simple. كاين إنسان actuellement il y a un homme qui ne fait que penser à toi. Mais ça, il est un peu dangereux aussi. Pourquoi? مش نحس أنايا. Il est un petit peu dangereux parce que il n'a pas encore pris la décision que toi tu veux. قلت لي c'est pas possible هكذايا ما نقدرش. Je ne peux pas, même on la parle des garanties, فهمتي hein? Des garanties. Et puis il faut dire autre chose aussi. هذه اللي voilà. قال لك si moi je te suis, si moi je te suis. Voilà. قال لك عيشة وبندو. Sauf bien les deux cartes sont très importantes. Surtout ce qui est écrit sur la carte. Donc là, on a l'île du bonheur. Et ici, regarde, on parle d'héritage. Alors l'héritage, c'est pas de mots de quelqu'un dans la famille, dit tout votre terre. C'est pas aussi simple que ça. Ça parle de la situation. ان شاء الله غدوى يموت. يا لا ما يموتش اجرك. ولا وش يش قدامك كان يسمع قررت هيدا هو. لا او يسخر. ما تقوليش او يسخر وانت تهضري في لي ريزو ما ينوضش بو عليا. تيمو لا راني وحدي. Alors écoute, moi je vois que toi, en tant que personne, tu as déjà traversé une première partie. C'est-à-dire que tu t'es lié à quelqu'un et tu t'es libéré d'une personne.
سا سي لو ديبي تاع الغنية كيما يقول لك تاع زمان الكاوكاو والفلفل. شوفي نقول لك حاجة أنت عندك باينة، غير التابعة اللي عندك. عندي تبعة صح. صح عندي أي تبعة. أقسم لك بالله راه عندك تابعة. وشوفتي كاين واحد المرأة سي انكرويابل، واحد المرأة اي تا ميغ elle t'en parlait avant تهضر لك عليها وانت تقولي لها نو او فون elle a un bon fond. C'est comme si c'était par exemple نقولوا باباك وعمك الله يرحمه لأن نهضر عليه مات. مازالهم. باغ اكزومبل ما ماتش واحد. لا لا ما ماتش. مالا سبحان الله. مالا ça veut dire vérifier شكون هو مريض باش نتزوج به. باش يموت يخليه لي. نو جو ريغول. شوفي moi je pense que ta mère elle est toujours vivante bien sûr. D'accord. C'est une belle femme, hein. C'est une belle femme. Merci. Mais c'est une belle femme, la vérité, c'est une belle Tranquille. femme. Elle est magnifique, elle a un très bon cœur et tout. بصح كاين واحد السحور اللي دار يمك حقاتك انتيا. واه صح صح ماما. شوفي تامو دقيقة تامو تخدم الكارطة نايد شو كمي خدمت مي نايد السحور يستخدم مامي كمي قاتل فمي. سي با لا بروميير فوا قالوها لنا هادية تامو. شوفي هذه مرت عمك اسمها يبدا بالفا بلا لتر اف. تقدر تكون فريده، تقدر تكون نيمبورت كي بالاف ان توكا. الاف ما كاش اللعب، انا ما نغلطش في هادو. هذيك باسكو يما كي دخلت عروسه صراو بزاف دي بروبليم. دابا كانت شابه بالاف مرت عمي بالاف نهار اللي تزوجت فيه مرت عمي بالاف في اف. عندي وحده زهره وعندي وحده حكيمه وعندي وحده سي با حصول. يما كي دخلت عروسه دابور دخلت عروسه في الدار الكبيره وكان عندها شي خام ماشي ساهل وجداك بارده مع يماك كلاسون. جيت باباك شابه تنبات مقصوره هكذا بصح وجهها منور بصح واش نقول لك تسقدهم واحد قدام الاخر. ويما وجداك من يماك ربي ان شاء الله يطول في عمرها كواكو جو بونس با. مالك يمسني يما كانت ما تحبش بزاف لا فامي تاع باباك، ما نكذبش عليك. ماشي كيما نتوما واعرين وما جايين بزاف. تعرفي يضربوا منا يتسقموا منايا، يضربوا منا يتسقموا منا. وجاتهم في عروسه جدي ومع ولادو يضربوا. صح دار كبيره وبعدا بون بصح جهد بابا كاين بزاف الناس المجاهدين القاريين كاين يعني سي بصح الخيات ماشي سهلات. كاين ثلاثه والد ويما الشذويه تاع غول يما الفولات ماشي سهلات. وش بيك يما كي دخلت عروسه خويا ولها ما في حوايجها ويقولوا واش كاين. بيان سور عندها شوفي عندها نتيا دير فيك بزاف الكونفيونس تحبك بزاف. انا كان بوكو يماك. ماما انا ما عنديش صاحبتي من غير يما، عندي خياتي ما نامنهمش من غير يما. يماك تون بورت بونور ويماك تضل تدعي لك elle te protège. يماك elle te protège. C'est une personne qui a un bon cœur. أو قلبها مازالها غايضة على وليدها. قول لها نسايا هيا نسايا. قول لها تساعد وليدها. عندها زوج ولادها عزاز زعما فوالا. وين كنت الحاجة اللي ما عززتيه ودرتي فيه الخير وكاع وحليتي له الباب وبنيتي له الدار تو هاكي شفتي كي تولوا تهضروا تولي هضره تاع الدراهم ولا تولي هضره تاع لا فامي وليتي الببو. هكا لا ببو اروح
راهي تسمع لك ماما باسكو ولا غير راهي تسمع. ou de toute façon ta mère c'était ta mère كانت عندها تاني هذه مرت عمك مرت عمك هذايا وديبي يماك كانت عندها النية parce que يماك elle a été élevée dans une dans les traditions en même temps il y a beaucoup de gens قرا ولا قرا c'est une famille c'est pas une famille fermée c'est une famille ouverte يعني c'est une famille وعلى بالك لما كنخدعت في بيت المال من جهتها كاين الدراهم جهة يماك جو بريسيز وي افي دو لارجون دراهم تامو يجوني دراهم بزاف انت يوم داخلينك دراهم سنين نزيد نجبد 4 باسكو ديتيني يماك وبديت نخمم عليها شي فامي حتى فواياجات كي نسى ما كانوا كيفواياجيو il y a quelqu'un dans ta vie. Hein. Tu vois, là, oui. On le voit. Hein. عندي صاحبي. Il y a quelqu'un dans ta vie, بصح أنا قلت لك كيما قلت لك مقبيلة أو بيان يتقبل. شوفي انتيا راكي مليحة هكذايا ما نكذبش عليك انتيا تي اونكور جون راكي تقولي ما نتزوجش أنا دوكا نزيد نعيش حياتي نشبع يما نفواياجي نلبس نخرج انتيا Pour toi, si tu te maries, c'est pour avoir des enfants, être heureuse. Si tu te maries juste pour te marier, tu as été demandé en mariage بزاف المرات شوفي ليش أنا ماشي 7 مجموع واحد قريب تزوجتي معاه قريب باسكو ما تحكيش فيه تحكي في اللعب هذاك عجبك سيتي ان بون بارتي ومن بعد كي ما قبلتيش نتيا قالت لك داير يما كانت تقول لك اش ما داروا لك نتيا وتقطع لي هكذا قالت ما يلزنا ما كنت حبها كيما كي باباك يا خوتي يقولوها لي وقتاش تتزوجي باسكو عندي بزاف خطابين لا شوفي عندك بزاف الخطابين صح مكتوبك دوك نسيو نقراو على حاجه دوكا 1 2 3 et 4 شوفي c'est très simple hein. La personne que tu vas épouser c'est une personne que tu connais déjà c'est-à-dire شافتها عينك هذه نعطيها لك زبينغ لاين ديريكت ما كاش اللعب اللي شافتها عينك فهمتي وقلبك يحرق بصح لا شونس اللي عندك في هذه الدنيا سيك جامي قلبك يزيد يحرق كيما حرق زمان c'est-à-dire que tous les hommes qui te trouvent belle, qui veulent t'épouser, etc. et tout, il arrive le moment où toi-même tu les exclus de ta vie parce que toi tu as beau être une femme de tête mais tu es à la recherche d'un grand amour. La personne qui est avec toi, elle est bien. Et j'espère qu'elle n'est pas en train de regarder le live parce que je vais te dire quelque chose. C'est une personne, elle est sûre d'elle avec toi, mais elle ne devrait pas être aussi sûre que ça. Parce qu'une fille, tu es une personne possessive, تحبي les gens sincères, تحبي les gens fidèles, ما تحبيش تمسخري, d'accord? Déjà, انت البنات كاع عندك حبيبتك وحدة هي يمك وعندك حبيبتك واحدة أخرى بصح tu la vois pas très souvent. هي تاهي elle a des problèmes dans son couple. une bonne copine donc كاين الملح بيناتكم. بصح نقول لك حاجة انتيا مهما يكون الحال لازم يلحق الوقت وين تخيري وعلاش؟ باسكو جامي تحبي الإنسان كيما انتي تنحبي. Tu n'aimes jamais comme on t'aime. Et en général, quand tu as aimé 1 ou 2 fois dans ta vie, tu as aimé des gens qui n'avaient pas tes qualités et pourtant ils t'ont fait souffrir même si c'était mieux qu'eux. C'est drôle hein يعني باسكو انتي تحبي الراجل كي تكوني مع انسان تحبي تكوني فريمون tu es honnête ça veut dire que tu vas le faire évoluer tu peux lui faire tu n'es pas matérialiste مش حدايديه pourtant انتي مربوحه عارفه انا عارفه لا بصح ديري وكنتي كتمثلي البيزنس زوجك مع وليدي في الفور كيما نفدي لك الشكاره تاع الدراهم من يدخلوني دراهم بزاف باسكو انتيا شبعانه انتي زدتي شبعانه ولا ودعاوي تاع الخير تاع الوالدين كيكونوا حيين وميتين ماشي غير كيموتوا ويماك مازالت لها طوال في العمر il faut qu'elle fasse attention là elle fait pas de régime qu'est-ce que je sais pas il y a un problème عندها quelque chose en excès في l'organisme تاعها elle est diabétique
Non, asthmatique. Elle est asthmatique. Asthmatique, Et c'est un on asthme. voit كل كده Oui, maman. Sophie. Donc, alors, elle fait des crises de panique où l'angoisse تاعها en grande partie جاتها من القنطة. Parce que كي تكون مليحة etc. et tout عندها un petit peu d'allergie. عندها صح داير صح دواء صح أحمر. ديرها من القنطة كي قالت لك نعمل لك تسمت القنطة ما تخنقة. بيان صح سور تجيها الخنقة تقول أنا حنموت قلبها يبدا يجري قلبها يجري وعلاش يماك ايوا شو يماك خاطرش الحاجة سي اون بيرسون اللي حاجة صغيرة تغيضها هذه أولا كيما انت بصح انت قوية عليها بصح رباتك قوية عليها بصح أنا سونسيبل قوية. في زوج وما نقدرش نهضر على اشياء شخصيه باسكو une personne connue un jour je te ferai même tu viens me voir ou là on va quelque part avec plaisir de ce que tu veux sur les réseaux ta maman elle a beaucoup souffert quand même parce que il faut dire que la vie regarde on va prendre une carte pour ta maman hein, et une autre pour toi ولا غير راني دايرها محبة خاطر sur la tombe de والله ma mère راهي زينب قدامي لا هاوليك سي راهي باسكو لا قدامي. باسكو نحبك ونحبها أنا ديما نحبك قدامي والله. دخلت في قلبي شوف التحليل انت تسمعي الرأي تاعي قولي لي عندك اختك كبيرة مزوجة كبيرة عليك ها عندي وحدة كبيرة عليا متزوجة. mais on va pas donner le détail parce que c'est toute une histoire هي ها مش سهلة ها c'est pas facile hein on peut pas dire هي que تحبك احنا يا اختي خاطينا هي لا هي هي اللي حبت صح هي بنت فاميليا اتسيتيرا اي تو هي تاني مش سهلة ها مش سهلة أولا دوزيامون يماك قالت لها الصح يعني يماك نقول لك لا فيريتي يماك ما عندهاش زوج قلوب عندها قلب واحد تحب كاع سي زونفون صح هادية لا ان بتي بو مي لا ان بو كلاسي ها alors on va être direct sans donner de détails et elle l'a classé parce que il y a des choses bon يماك عباك يماك peut-être ما قراتش بزاف بصح ذكية elle est très intelligente ما تجيش ويماك عندها حاجة لا قرات لا قرات بصح اللي كاين ناس ما قراوش و ils sont très intelligents c'est des grands écrivains كيما ماكس غالو كيما أمين مالوف كيما c'est pas القراية اللي تدير الفهامة شوفي يماك سيت اون بيرسون كانت كي كانت عروسها جديدة كانت دايما مريضة وكاين هذا خوك هذايا اللي كانت تديه للسبيطار وترجعو وما عرفوش واش بيه وكاع إبا كي برات وهي صافا شوية هي على عندها لانيمي تسعف القنطة تعب العيا مسكينة في الليل هكذاك تغمض عينيها تشوف حاجة تاع الماضي لو باسي هي شافت هي فاطمة صغيرة تتتم عندها 16 سنة بلي تزوج. شوفي الحاجة وين كنت شو نقول لك انتيا صحتك راهي مليحة الموغا اللي ماشي مليح ما كاش منها هدية باللي عندك لازم وشوفي كيفاش تديك الحاجة ماما قالت لك المورال ما عندها المورال مليحة قالت لك لا المورال تاعي زيرو ماما. C'est une femme intelligente qui vit dans un pays malade. Elle peut pas être heureuse comme toi. On vit dans un pays qui est très difficile à vivre. On peut pas être heureux. طيحوش ماما راهي هنا. يطيحوا ما شتي العين. وعلاش قالوا لك شركتي بالله وقالوا لك شركتوا بربي ما درنا والو. هي هادوما لعبة احنا ماناش نديرو الدراهم هذا شغل جو سيت فامي شغل الروندا شغل انا مانيش نقول تامو بزانا لا انا نسي نحس بالانسان نلعب انا ما عطيني هاد الحوايج راكم غالطين انا كملي على ماما باسكو ماما راهي هنايا وحبينا شوفي يماك واش نقول لك عليها دو طون زون طون تجي الليل هكذايا تتنفس sur le côté gauche ou là le côté droit elle a l'impression أي تتنفس في النار
قولي لها ولا elle me comprend كي تجي راح تنفس تقول انا نبقى نغيسبيري دو فو ومن بعد تبوشها كاع تبوشها تقول لي خلاص راح تلقف راح تموت. قالت لك تصرالي باسكو هي ازماتيك كي تزعف ولا تشدها القطعه تشي الموت صرالها ديكري. Non, il n'y a pas que l'asthme qui donne ça. Je vais t'écrire en privé ce qu'il faut lui donner. Je vais te diriger vers quelqu'un qui fait des merveilles, un médecin, un ostéopathe, mais je me faisais fait doigts ou les corticoïdes et tout ça. Mais à la belle, c'est prouvé scientifiquement que les 80% de la symptomatologie de l'asthme ou l'asthme d'effort ou il est provoqué par l'angoisse. Ils viennent de découvrir depuis 1 mois et demi qu'un des éléments qui accélère justement le développement du coronavirus à l'intérieur de l'organisme, c'est le stress. كما بكري نقولوا par exemple واحد سمين شويه في فاميلتو يعس ولادو بس يخرجوا له سمان. C'est exactement comme pour le stress. Le stress il fait partie des éléments اللي يجيبوا اللي يمرضوا الانسان بالكورونا. انا نقول لها هاد المراه يماك نقول لها حاجه نقول لها شوفي وإذا الدراري ما تربيهمش على العقوبة عندك بنتك اللي قدامك هذيك نقول لك حاجة والله العظيم وهي تضحك ما باليش نقول لك والله العظيم والدنيا تدور وما نعرف الدور التراب يولي في السماء والسماء يولي في الأرض ما تهرب ما تجري تاخدك في حضنها وتديك معاها وتموت على ذلك. يا ماما بعتها للحاج هذا واش تبدي؟ نديروا لها باسبور واش عم ما عنديش المعرفة أنا مجاهدة ندير لها مرة شابة علاش الله تبارك ندير ماما قالت لك يا تامو ماما صغيرة في العمر مي المرض elle est plus jeune que moi. ماما بصح شوفي tu as une chance extraordinaire عندك يماك معك انا يما ماتت الله يرحمها ربي يحفظ عليها والله ربي يطول لي في عمرهم بابا كي ماما. شوفي tes parents ils vont vivre longtemps et bien وعندك des parents هايلين نقول لك حاجه très spéciaux عندهم دي كاركتير ما يتساموش كاع الوغ لا باج تقولي بصح كوميم هي كونت له الدار وربح عليها والحمد لله ولا غادي يحبها لا حاجه ما خصها راني قدامهم ما حاجه ما خصها معاه. لا خصها والو حبيت نقول لك كل واحد عنده الشخصيه تاعو هو انسان. ماما شويه ماما شويه بابا حنين بارابول ماما والله بابا حنين بارابول ماما. باباك حنين وباباك وليد الشهداء والمجاهدين ماشي تاع خلفه فلاك ولا بصح tes parents ils comptent beaucoup sur toi je sais pas pourquoi et si un jour tu les quittes ils survivront pas ils t'aiment beaucoup et même si tu changes de pays ne sois pas angoissé parce qu'il va arriver le jour où ils viendront souvent mais ils voudront pas s'installer avec toi parce que toi tu vas partir tu vas faire un très beau mariage regarde. Alors la personne que tu vas faire un bon mariage dans l'union et la sacralité de l'argent. هذا ماشي سحر غير ربي اللي يعرف الغيب والخفاء. هذا لعبه شتوني انايا عندي 40 سنه فين شتوني انا نجرب نضرب لكم الكارطه هذا ضحك انا نضحكوا انا تاني نركعوا ربي ونصلوا ونخافوا ربي تاني المهم عطيتي لي واش حبيت المهم كي يدخلوا لي دراهم هذيك هي الصح دراهم تابو وكم دابيتود بعتي لي التشيبا تاعي وسالي على يماك الله ربي يعطي لباباك وليماك tout ce qu'ils veulent et merci d'être monté avec moi. Je sais que tu m'aides actuellement, tu es généreuse et moi aussi tu as besoin de quoi que ce soit عباس يسال وقلت لك كي نشوف هكذا une jolie fille avec sa maman son papa ما نقولش عليك ماشي غير نقول يا خان نتفكر زمان مع المهم سي نورمال والله يطلعها في العمر طون بير تا مير والله يقولهم في العمر بابا بالك نبعثوا الكاش بلدان يحوس ويما الحي باسكو بابا ما يفلاش Oh, tu sais, je vais te dire,
peut-être qu'il est très sincère. Peut-être que très bientôt c'est quelqu'un qui ira la Mecque. ما تعرفيش تعرفي يحدث شبهات ورجعي لي الصياغه وصافي تاع تامو اللي راني معاه دوكا تامو اللي راني معاه دوكا زعما راهو بيا معايا زعما يعجبني بزاف. ترونكيل. Il est tranquille, il est plus âgé que toi. شويه باش انت بتحبي الدلالة قلناها ديجا. وانا نحقرو توجور نتنرفو. ايه معليش شوفي كون تحقريه وما يهربش معليش. ما تحقريهش بزاف هدايا مامو كان ما تحقريش يقعد له ماما قعد له مام والله ماشي نحقرو زعما كي يحبني ولا شغل يدير عفايس مقودين كامو يقودني معاه. مامو كان يدير عفايس مقودين صح او فون وكان دوكا ندخل فيه داخل ونفويه يقدر يقول لك ويسيتيني وهكذا يفتحوا انتيا تقدري تعيشي به هو ما يقدرش. هذيك لا ديفيرونس. انتيا كي يشوفوك والله كامو نمشي باري وسيبو نقول له سيبو هو يقول لي سيبون ابيبخي 1 اور ولا يعيط لي يقول لي راكي زعفانه. Qui aime bien châtie bien. Qui aime bien châtie. Chauffez quand tu es avec un homme et que jamais il fait une erreur et qui rentre toujours à la même heure et qui t'appelle toujours aux mêmes heures et que tu vois son téléphone, il a que 2-3 numéros de téléphone et que son téléphone ne sonne jamais, c'est de cet homme dont il faut se méfier. Pas de celui qui est beau, qui a du charme et qui est entouré de femmes. معليش. شوفي نقول لك حاجة. La fidélité, c'est quelque chose de très rare. Moi, pour une femme, ce que je souhaite toujours, الراجل يجيب لها الدين، يجيب لها دراري شابين، يجيب لها المال، يجيب لها البركة. Maintenant, si fait une erreur بلا ما تفيق، ربي يسمح له. ولا sinon, واش نقول لك؟ Voilà. قال لك tromper, ce n'est pas trahir. شيطان. بالله يسجد بالله انت قالت لك البارح قالت لي مانيش ناكل. قالنا واحد البلبل هكذايا الهلات الربحك قال لنا الله يقلب بكم الارض بعد الشياطين. انت الشيطان تبرادي حيوانيه. الشيطان واريول en même temps في زوج 2 ans. اريول حمار تامو اريول مقبلي دونك يكتشي ماشي تمازيغ يبغى الحرمه، يبغى الحريه، يبغى الثقافه، يبغى انت ماشي تمازيغ، انت تموزيغت. هيا انا جا قبايلي انا ولا مساكن قبايل اللي غلطتي فيهم حد ماشي قبايلي. جاب لي ربك هدايا. نو نقول لكم حاجه، تشوفوا طفله هكذا مربيه كيما بحالها، شوفوا اعوذ بالله اون بيرسون كيما انا، اون دام كيما سا ماما، نحيو لكم على خاطركم، نقصروا معاكم. احمدوا ربي يا حباب. ونحبكم في الكونفينمون، تعالوا نرجعكم الكونفينمون. هلا ما تخرجوش. انا يتمسخروا بينا، قالوا لنا خلاص الكونفينمون وعلى بكري كنا نخرجوا على 2 تاع الصباح وندخلوا على 4. باينه المن، باينه ترى المن. Mais moi j'ai toujours fonctionné avec une autorisation et même si on est dans un pays où il n'y a pas beaucoup de liberté, mais pouvoir sortir à 5 heures du matin, c'est une forme de liberté. Voilà, je crois. Et on va doucement revenir vers une vie normale. Et j'espère te voir bientôt et te remettre un cadeau pour ta maman. Voilà. Merci tellement. C'est très important. Je t'embrasse et merci pour tout ce que tu fais pour moi. Moi aussi je t'aime et tu pourras toujours compter sur moi. C'est pas virtuel. ارجع لي سيارتي. Je t'embrasse très très fort et tu embrasses ta maman. Merci encore. Bonne nuit ma chérie, bonne nuit, que Dieu te protège. ربي يحفظك. شتو قاعدة مليحة؟ عجبتكم القاعدة؟ شتو بنات فاميليا كيما نتوما كيما هي. Une fille moderne, jolie, avec sa maman qui reste une oreille attentive, pas un mot déplacé. صغير عليا قد بنتي le grand respect. Ça peine ما تقوليش طونطون لا غير. فهموا دوك نتعي لك ندير قيمة قيام الليل يا اختي. لا مليح ليك تقعد ولا ماشي مليح ليك. لا شوفوا حبيت نفهمكم حاجة.
نحب تفهموها باسكو كان تفهموها انا وياكم نوليو من احلى الاصدقاء. شوفوا غمضوا عينيكم، ديروا النية، واحد زوج ثلاثة، حلفوا بربي، قولوا والله نغمضوا عينينا حتى يقولنا يوسف حلو. 1 2 3. Ne partez pas. جيت يوسف. Bien sûr نجي، l'émission ديالي هاو ولا ديالك. لا ما قلت والو، نسلفك لي باغ ولا انا ما تسلفني لي باغ يا انت. يوسف مانيش بونيش في العصامة. قلت لي تي بونيش دابا، هذه اولا وقبل كل شيء، ومام حنايا وكنجيبو بونيش الدار ما نجيبوش حدا كيما انت. وكيف تكون داك الصومة؟ انت حاسب روحك. وقالك شايف روحك ترمومتر الكتروني تاع الدراري. ايا روحك. Elle est folle, انا ما فهمتهاش la personne هادي، نقول لكم la vérité. فهمت انا نحي les filtres، نصيحوا ليها. C'est خير، je viens d'arriver, j'ai pris le dernier vol en provenance de Tlemcen. تصح على راسي القهوة، ça porte bonheur. Inch'Allah ya Rabbi. J'ai pris le dernier vol en provenance d'Oran. ما خلاونيش نفيلمي، دوماج، كنت حابة نفيلمي القبيلة. C'était trop marrant. Les Algériens برا في الزنقة ما يلبسوش الماسك مقودين كاع في راسهم، غير يلحقوا لافيون. كانت قدامي واحد المرأة هكذا، ماشي صباح من يجي يدمي هكذا، دير لي هكذا، باردون. قلت لها باردون شنو باردون؟ قلت لها كي لابسة كمامة، ماني لابس كمامة. قلت لها تلصقي ولا انا نلصقهولك؟ باسكو خلاص لا كومباني شغل نقصت لي بيي، دونك ليسباس تنقص شوية. الناس خاف الكورونا ثورة، وغير اللي تحكموا vous êtes vaccinés non. ودوكا ils vont créer un système في les espaces aériens, tu peux te faire vacciner en sous-douane, tu pourras te faire vacciner تاني في les water. Ça devient un produit de consommation sanitaire كما قال لك الآخر. واش راكم حنا وانت؟ شوفوا شكون هذا، انيس جوف، نطلعوه نشوفوا شكون. ربما انسان ناس ملاح، ربما انسان مهبول، ربما للزوج على فوا، ربما ما كان والو، ربما كاين بزاف. هذو يعني تساؤلات. اني بعثت لك انفيتيشن، جاب لي ربي اللي شوف انا استنيتك 3 سكوند سي سوفيزون. بون البنات السيرات شواشوا، لازم تعرفوا بلي هاد لو كونت انستغرام جديد تاعي اللي تبيراتا لي القديم، درت جديد. كاين ناس هايلين كيما هاد لا سي ما بوتيت سور qui était avec moi, qui est une influenceuse qui fait du business aussi sur online et qui m'aide et je veux la remercier parce que il faut être honnête, c'est-à-dire que elle a de très très bons abonnés, des gens de qualité, des étudiants, des jeunes filles, des jeunes garçons, etc. et tout, qui sont ouverts sur le monde, la technologie. Et donc, elle leur a demandé de s'abonner à moi. Ça m'a touché. Quand moi je vous demande à vous tous de vous abonner à elle parce que c'est une personne bien. Moi, je l'aime bien. C'est une jeune fille qui est dans son temps, qui est intelligente, qui est un peu méfiante des autres, mais elle est un peu comme nous tous, hein. Donc, il faut vous abonner à son compte parce que c'est vrai pour les gens intéressants. De toute façon, أنا معايا كاين غير قلب الحبة. كاع لي وأفتخر لأنني يعني c'est quoi un déguisement? Déguisement, c'est une perruque, il faut travailler le personnage psychologique. هذاك هو الواعب. Ceci étant, je vais vous laisser. Je vous rappelle que ce live reste enregistré sur IGTV pendant 72 heures, en compulsif sur Twitter, @YouByLove, sur Dailymotion. Merci Patrick Bruel. Et vous le retrouverez sur YouTube avec évidemment 24 à 48 heures de replay. Thank you for everyone coming in my life and in my live. And je vous donne rendez-vous évidemment je ferai ça. Il faut que j'appelle une amie très chère à moi, dont le prénom commence par un A. Et ensuite, évidemment, je ferai mon big live
TikTok et je vous appelle à vous abonner en masse. وكل يوم من 12 تاع الليل حتى الخمسة تاع الصباح ça dépend. اليوم عندي موالاد شباب نتقعدوا بالسعوديين بالقطريين هذوما نلعب لهم انا شغل جارية قطرية. شلونك؟ شو طبعك حبيبي؟ شلونك؟ شو طبعك حبيبي؟ Ah oui. Et je voulais dire aussi quelque chose. J'ai appris il y a, quand je revenais d'Oran, que Diva Rebecca, on lui avait piraté son compte Instagram. Alors voilà, je vais vous demander quelque chose. Toute personne qui peut ou aller s'abonner à elle ou lui faire une story pour les gens qui sont plus connus. Moi, je suis pas très connu, mais bon, c'est quand même une personne. Quand je suis arrivé sur Instagram, elle est montée dans mon live et je suis monté dans le sien. Elle m'a souhaité la bienvenue. Donc, franchement, les gens qui volent la propriété intellectuelle des gens, c'est des minables, je trouve. Et de toute façon, Rebecca l'a prouvé plus d'une fois. نحيلها من النار ربي يعطيلها والناس يحبوها عندها des fois je me retrouve avec le soir tard, hein, 1h, 2h du matin, 3h du matin مانيش مليح نروح لنتفليكس non بعدا زعما نجيب un CD non تنقول لها غير نروح نشوف les anciennes vidéos ou les nouvelles ونقعد نشوف Rebecca entre autres mais نشوفها longtemps هكذايا et ça me plaît, c'est comme on va dire, c'est comme un anti-stress. C'est un calmant pour moi. Et très souvent le matin, les vidéos de Rebecca, la diva Rebecca. Donc, d'abord, je le répète, tout au contraire de ce que les mauvaises langues, parce que le Nes, elle est belle comme Mihbouch le Mahabba bin Nes. Diva Rebecca, on n'est pas amis dans la vraie vie parce que bon, je la dépasse de quand même de presque 20 ans, donc c'est pas la même. Mais quand même, un jour elle a écrit sur un live, tu es un hypocrite. Alors j'ai voulu lui demander pourquoi. Je me suis dit que sans doute qu'il y a une scène de mauvais augure, ou la en tout cas, Rebecca, un baby mftouh. Je ne suis pas à l'affût de relations, mais je t'apprécie. Je sais que s'il m'arrive quelque chose, il faut pas croire les langues de pute, toi qui en parles très souvent, puisque moi, je vous appelle tous, surtout ceux qui étaient dans son ancien compte et qui ne savent pas qu'elle a été piratée, de repartir vers son nouveau compte, donc comme en story ou bada, où on se parle même pas. يعني باش تعرفوا بلي نديرها باسكو نحب ندير حاجه انا هكذا وانتم اللي تعرفوني متبعيني من زمان ما كاش ان لايف من جو باس با لو بونجور ا ريبيكا قولوا الصح وندافع عليها وهي تعرف تدافع على روحها يعني je voudrais qu'elle remette dans sa tête le fait que je suis son aîné وكما قالت انت اللي عطيتنا الكوراج باش نجيو نديروا لا فيديو انت اللي علمتنا المهنه بس ça fait plaisir parce que il faut pas oublier que يجيب لكم ربي باللي واش يدير هي ولا انا mais surtout elle parce que elle c'est professionnel يجيب لكم ربي que c'est facile pour elle de faire 3 fois 20 vidéos, 3 fois 20 minutes, et des capsules, et travailler son image et faire les lives. Non, c'est pas facile. Elle vous donne l'impression que c'est facile. Mais ça demande beaucoup d'énergie, beaucoup de sincérité. Donc, moi, je vais faire une super story. J'ai pas beaucoup d'abonnés parce que j'ai été piraté à 10 000. Mais peu importe, moi, j'ai une petite communauté. Je t'assure, Rebecca, hein, peut-être, déroule une capture vidéo, battle. Je t'assure que moi, j'ai connu bien avant toi. Tu étais peut-être même pas, tu étais même pas né. J'ai connu la célébrité, beaucoup d'argent, les voyages, les gens qui t'appellent, qui t'invitent à toute leur table et tout. Et toi, tu es pas épaté par ça. Et c'est ça que j'aime en toi. Moi, je t'assure, on est presque 2000 personnes je dirais pas sur ce compte parce que ma cache et puis on échange pas mal de trucs et ما نتمناش نروح الملايين parce que je l'ai connu plus jeune et j'étais malheureux. Non. Je travaille ma communauté, peut-être 10 000 personnes, fédérer 10 000 personnes à travers le monde, 20 000, peut-être maximum 100 000. Mais je suis pas, moi je suis un intellectuel.
Voilà, donc je voulais te dire, Rebecca, moi je vais te faire une story et je vais la partager partout et vous pouvez faire une story. Ça vous coûte rien du tout. Ou bien vous allez carrément dans une vidéo à elle sur YouTube ou sur Instagram. Par exemple, vous taguez 7, 8, 9, 10 personnes, comme je vais le faire maintenant, et vous partagez. Ça vous coûte rien. Même si vous avez 200 abonnés, vous prenez une photo de son nouveau Facebook, de son nouveau Instagram, c'est Diva Rebecca officiel avec la photo derrière. Dès la story. Et puis, bah oui, parce que franchement, ça devient tellement facile de venir Pourtant, elle a un compte certifié. Moi aussi, j'avais un compte certifié, mais c'est pas pour autant qu'ils m'ont pas. Donc, vous faites des stories, vous réabonnez. Les gens qui n'ont pas retrouvé sur Instagram Diva Rebecca, c'est qu'il faut aller la chercher et vous abonner. Et voilà, lui écrire des mots gentils parce qu'elle vient de se faire opérer. La vie n'est pas facile, elle vous la raconte pas, mais je pense qu'elle a les problèmes que tous les gens ont au quotidien, de la vie, les questionnements, surtout que c'est une fille très intelligente, hein, elle est très intelligente, c'est une bonne gestionnaire. Voilà, c'était pas de la chita, ça venait du cœur. Je vous embrasse à tous et je vous dis à bientôt.